السلام علیکم، کیا حال ہے؟ سارے ٹھیک ہو؟ اللہ تساں کی ٹھیک رکھن، صحت دین، تندرستی دین۔ اسے دعا نال جی اج نا اساں ویڈیو نا آغاز کرنے آں۔ اساں صبح صبح ٹائم اساں صفائی شفائی کیتی ہے۔ اساں جانا سی بازار تھوڑی جی چیزاں لینے واسطے۔ تے اساں تساں نال اساں شیئر کراں۔ اساں پہلے گھر صاف ستھرا کیتا، بچے گئے میرے سکول ماشاءاللہ تینے، تے انہاں نے جیہڑے پاپا نے او بیٹھے نے اعتکاف۔ تے اس تو بعد کچن شچن صاف کیتی ہے، سارا کچھ کیتا ہے۔ تقریباً 10:30 نا ٹائم ہے، میں سارا کم کری کناں تے پھر میں جاں بازار۔ تے جی تکو گھر میرا ہوئی گیا صاف ستھرا۔ نکا جا گھر ہے ماڑا، اتنا بڑا گھر کوئی نہیں، بالکل نکا جا گھر ہے۔ ایک کچن ہے ماڑی، صاف ستھری اساں کیتی ہے کچن وی۔ ہن اساں جلے آں بازار، اساں کوئی شاپنگ کری کناں تھوڑی چیزاں۔ ظاہر ہے 21واں روزہ ہوئی گیا، الحمدللہ، اللہ نا لکھ لکھ شکر ہے کہ اساں نے روزے بہت اچھے جائی رہے۔ تے اے جی اساں نے بچے آئی گئے سکولوں، اساں ہن لگے آں، اے سکولوں آئے تے اساں وی بازاروں آئے آں۔ تے اے تکنے پے کارٹون، اے تکو جی کارٹون لگے نے انہاں نے، اے کارٹون تکنے پے۔ تے او تکو جی ماڑا لاڈو وی۔ تے اساں ہن افطاری نی تیاری مٹھی مٹھی شروع کرساں، نماز شماز پڑھی کے ظہر نی، تے پھر افطاری نی تیاری شروع کرساں۔ تے تساں کی دساں کیا کچھ بناساں اج، تکنے اج۔ تکو جی، کمبل آنے سو گرمیاں چ پیڑے نے، انہاں نے فیورٹ کمبل نے، انہاں تو بغیر اے نہ سینے نے تے نہ بہنے نے۔ اک اور رکھنے نے۔ چلو جی اساں ہن افطاری بنانا شروع کرساں، پھر تساں کی باساں۔ افطاری واسطے وی اساں رکھی چھوڑیا ہوا ہے چکن تے مٹر۔ اساں چکن ویجیٹیبل بالز بناساں۔ اے تساں اساں پہلے ریسپی شیئر کری چکے ہاں۔ تساں اگر او تکنا چاہنے ہو ریسپی تے ماڑے چینل پر جاؤ، اتھے ریسپی میں شیئر کیتی ہے۔ ویسے اج میں تھوڑی تھوڑی تساں نال شیئر کری کنساں۔ ہن جی اساں چکن ویجیٹیبل بنانے واسطے جیہڑیاں چیزاں اساں، میں تساں کی بایا سی، اساں میں چکن تے مٹر بوائل کرنے سارے رکھے سن، چکن تے مٹر ہے، تے اساں آلو تے شملہ مرچ، او وی تھوڑی جی آلو بوائل کیتے، شملہ مرچ تھوڑی جی بوائل کیتی ہے۔ تے ہن اساں اے مکس کری چھوڑساں، اے وی نال چکن وی تے نال اس نے پائی چھوڑساں۔ تے ہن اساں انہاں ساریاں کی کٹھی میش کری کے تے پھر اساں باقی جیہڑی چیزاں پیسن اساں تساں کی دساں۔ اے جی اساں ساریاں سبزیاں میش کری کے تے ہن اساں انہاں کرن لگے آں مکس۔ اساں اس نے باساں تقریباً 1 چمچ کالی مرچ تے 1 چمچ، ادھی چمچ نمک۔ تے سویا ساس پاساں تقریباً تھوڑا جا۔ تقریباً تھوڑا جا ہی جاسی سویا ساس، 1 چمچ ہوئی جائے تقریباً۔ اساں انہاں کی مکس کری کے اساں بالز بنائی ساں یا اپنی مرضی، جیہڑی مرضی شیپ بناؤ۔ ایسے سارے بالز بنائی کندے ہن۔ ہن اساں انڈے ڈپ کری کے بریڈ کرمز ڈرپ کرساں۔ اس تو بعد اساں پکوڑے نا سامان وی کٹی کندا وے۔ گوشت بوائل کیتے، ہن اے بناساں، آلو گوشت بناساں۔ ہن میں سارے کرنی آں تے نال نال تساں دسنی جانی آں، سارے اساں اک دفعہ کری کناں۔ اے جی اساں سارے بریڈ کرمز لائی رہے ہیں انہاں کی۔ ہن اساں پکوڑیاں نا مسالہ مکس کری کناں۔ اس وچ جاسی نمک، حسب ذائقہ، ثابت دھنیا، اس بعد سکا دھنیا تے نال انار دانہ پٹھیا تھوڑا جا سی وچ، تھوڑی جی دڑا مرچ آسی اس نے وچ۔ اس نے بیسن پائی کے اساں مکس کری کنساں۔ اساں پکوڑے مسالہ مکس کری کندا، آئل گرم کرنے واسطے رکھیا ہوئے۔ تو اساں پکوڑے بنائی کناں۔ اے جس طرح سارے اے پکوڑے پائی کنے، تو اساں انہاں کی لانے آں۔ اے جی اساں بالز وی تلن لگے آں۔ تے نال ساری اساں بھیجی چھوڑی ہے، ادھی ادھی رہنی، او دے بیساں۔ اے جی پکوڑے وی تے چکن ویجیٹیبل بالز وی تیار ہوئی گئے۔ تے باقی جیہڑی افطاری سی اساں بھیجی چھوڑی ہے مسجد وچ۔ تے فروٹ کٹیا سی سب کچھ، اساں بھیجی چھوڑیا مسجد۔ تو ہن اساں اپنے سر ریڈی کرنے آں چیزاں پہ۔ اے جی اساں نا ہن روزہ ہون لگا افطار۔ ماشاءاللہ جی، اساں نی ہاجرہ مقدس نا 15 روزے ہوئی گئے تے عبدالہادی نے 13 روزے ہوئی گئے۔ تے اساں نی باقی افطاری جیڑی اساں بھیجی چھوڑی ہے مسجد وچ۔ نکیا اساں نا جیڑا پیس ہے، او وی گیا مسجد جی، ابو نا روزہ کھولسی، آخنے میں پاپا نال کھولساں۔ تے اساں نی افطاری ہے، تے اس نال دیو اساں کی اجازت۔ اللہ سننے والا ہے۔ اساں نے چینل کی کریا کرو سبسکرائب تے لائک تے شیئر وی کریا کرو۔ پلیز کمنٹ کر کے بایا کرو کہ اساں نی ویڈیو کیہہ جی ہے۔ اللہ سننے والا۔